Молодчик. Ассаламу алейкум. Алейкум ассалам. Дивоза. Да, сам чауда шеримо. Самдыр. Жабрайла хавиди. Да, жаба. Со, хош Ахмад я, хош бай шорди. Да, هو حشوه هو. Хо гестхо я. Хош. Сау. هو. Дик не удар дома боца. يلي شيء حضرتك خذيها. Дестон, я шосон, порум дасон. Айда харян за дашку мари дестон, яса. حلو جنو يحزوس. Да, со, хо гестхо я но. جيزة. Со, хо гестхо я. حلو شو ده؟ Mensen Jan Jolis. Giele Jolis. She hekla te joegertes. Nega Jolis. Mocht ze ook hokkers. Zu mechu. She hatta serkirish. She kuget zu lehta tossien. Tadoch qitsaan khall ahta hatta qacha. She hat qacha yan joda. She bos bein balgist. Zu tsai. Pim. Laqla bista. عشتا دوالي عادي حاجة قصة أنا تبينا تقول تخا مشاعر دوار صغور أطدوار دول درزايق إيه استواد باش بينا تقول خل حضيان تدخون كوخر اقر يخا يوجو موحتك ليخا شي ديوش ملبوش بو مازا تبل بستل ماز تبوتش قو حابا ازدي تيبار تغنصح الله سواش تدوالي قوان متسو لقق سوان إل كرتش يسا يا رجل جزجا تخا مشار بوقت صخوش تن حانلا بزا موس تمازاش تصبيلش تندات إخاش جزجا تموزا حيو رجل مرزل سن مرزيو رجل شهريتي يشتسون شي باركو تسا خصدا حي سي تسا ويشين يزداديقش ويك دولش دول أخش واشاتيها تسينوش تحدين دولش دول أخش وي إس أخش أتيخش إس أخش دريجي بانكي تعش دلا إس بانكي إلا تقا إتشراز إلا جود إها تت أتقيتا يوجو برسنت تت أتيخش تو أخشا ويشين يا مسلا سون نياكا وخ مخكر دوخ يعني دك ديخش إيتس بليت ويدلش تو بليتا إطلع دول دا يسلو دواتش إزل كزك إس أخش خلرا ستعمل خيرتش والمخ بي سيجتشر تميخكري أخميخ حواغي تاوعونا مسلاغي حوال خوشنا تقاب خيلا دا دواتش دول أخش تدريك أخشتر از دقر دياتش دواتش والله تميسك ازغلق شي كرر دا دواتر قينشو دي حاتو بدات إلاج تيجتش يولجو ايرابورتير كرتي تو كرتار على دوات بحقل سنة دي حتو اسمن إزي دهتوس من شو ده ماس شينيا كتغو رزقون إيسا حلقة يعني كيش دوش دو كيما شيء تعشخاشي وعش تعداد دوات خين شو ده تو أخي تا شسين تعطوس ويانه تو حلشيلو جو شسي تا تو كيما شيء حلشي ويانه أخ مخ حلقاش إلو يولش تطور أزيتاج جزجز لين يولجو خلو تحقيواتش أزميل يولجو خلو لين تلجو مرز نبقيتا تكيما شي عوال ويزر جوتسوينا الشاسي تاخا عيالين عوي باكينسكي تراسة نستيروكي بريكروستك خاطة بقى حدا دولج دول اشتمال مستتا عتبيجا مستتا تمهتي سو دعوالش تاخا نيسوينا أزبحرقوين تعتويدا أي فوليودا أي فودغني غاتحون إغلا سقوحا مشتوينوحو أخميق تميق قروان أسشيك إلج تو واتسابت سونا سرت حتى سايول ييك سل خص خلرا الشي ما يرب عرقو بيزن بولش ليني ازي خلو اشتوينو سشن ميق سوكس حيان تمهتي سدادين دايان موجو سقادين الزل خز سبت دولج يولي حيشان يا خيمي يدا يه كورا غربوش خز محتاجي بودر ياج هنا كست أخسر هديش بيغاتسون سبق ده هديشي تديشي أصل ده يعرض أن بخدوه هنا نيسلو هنا دينيش نيسلو دهت عن خيتش دول حما تهتي دوي شوي غري غدري دينيش خد دهت عن خيتش ومحتاج يهون إذا تأخى مش عرض وقت غور حنيسلوش أخيش لحتش فدرج لحت حالي أنا أدواتش
عبيشش عودي بيجاو حوغز يعني آلي شو هتجو موتي قصدك تعتيقش بريك تأزم تيقش حخوز الدوش سو جو ستين موتي يوش ديك تيقش أنا يجيب يواتش حلط بالوش حلط بالوقواتش سلق جانج يولا جا غازم دنيا اشتحم خديان تسخي تشر تخا مجاري وقت خوش تجانج تيقي والحاري يحقلون سي فيكم أخويا تسين تحياني وارجعونا شيخ تعبرتي غيرتش شكاش تغش دياتش يا اسقيري غيرتش شي تعم قدم واحتش خلص سبق ده وجر فارتنك لازرقيتي تخا يخصت تختن قوبي دا اوتش قوبي اجو دحا تريش حقي حماش ايو حقي دق حمد دا علامه تين زي حقي وحق يعني اجلحت يوخا تخا مجر ضغط خوش تور از ديتا دوش دو كيم حقوش دو هلا حجي تو كيم جيريك شكاش هاي يعني هانس كيغر بوحان يعني يرج إيلر لحظة يوقع سي حقل دوش بي جوز ثاني يقبل اشتلاقي هلا حيرج يوقع يخشي خنج حليوت الزل جوز يولجو سي سن جوز يولجو جابوك بانتو اكتور بشبر Artist بيعملش. ارتيست ربعت اكتور ربع دكتور ارتيست شو اصلا يحسون خاطر تبقت تو اكتور حاجه بره اخبل بات تو دكتور بول هاني اش قال حمديتي ديش ما ديزيتا شي ميل ديش حامدي ما ديزيتا يازدي ما ديزيتا قال حمديتي يازدي ديزيو يازدر جم ستنريستر بال بات في محق اكتور باز بوتر ازدري عندها جودها كرتش خليت ما ديزيتا دستدليت ما ديزيتا نختار اعتبر شيء تارم خيل در حوالر موحتي جنيس لون سنة زالي عاقي شيطان بعد حاجي تاردوت جوخ إيلتيش بيل بيزج بيلغي بيلغش بيل بيزج بيل بيلغش باش خل دخبرش اكتورش دوش تخيطش بخبخ تليفونش هاي تليفونش حرم مالداريه بيه مالداريه مو مالداريه زالي باغا جاتش اتشخيش باش خل هيج اكتور ستنت واش خل يرش تليفونش باش خل شيء تبليدك تياتري دندور دول تقطم دي استعور از دي تبليد دري كيما دل ديش دو ازمسو دق اخش دولش سنخيتش فديد وادر واغس تقطم ياش فديد ياكر تخوغس ياش اكتورم دعوات سنتان خيتش بس احت دنيا دوش بوش ناخا يقير سك تستنت ارغالي تزال حل زاج تناخا يقي دا اهتي فانخ فداتشا فانخ فغن شان يا هجمو الشيء نيجت سان عتقاشي تغرتش تار دقاش سمدا خرتش تار لرقش سمدا خرتش والش اسخل تابق دتو خمخلت غيو دو خبرش باش خل سقط باش داق شي ليو دي تشوف دوش قدات ان شي نخيتي حتى شي بو حبيب بيزي يعني اسبوع دعج وال شو قال تخ بربوتسون ها الزاح الزاج باش بوناها يقير تنا يقي تغندت أخي نياجو تخص بتو يا خا. إيلين جادا هذا تنبالي تحقيت أكتر يدرك دنيا حلقز مواستغي عنقوبي باغي حدني دوه دي غيرتش استعور ازيتاش سوسين قوبي على احتا شكاش سنة دنيا دوه دات هني على شيء تزاري باحشان يقير يقور يمعور بيباش دواتش صح يا بيابواجش كيرتت تو اكتور دوتس جو لا دوش إيلين جاوها واغش بالي تزاري يا رايو يعي إليش دو بلجش تر إليش دو بلجش دو جول بيختم أخشوه هلو ويلك واتسفيرتو هيك يوا ها ديك بركو اي تور انت صدق يوقف توج واش وقصوص اخي بيختم أخشوه الحمد لله استحور تجزجز لا تابوش بو مز مرزل سن مرزيو بشو
Üstü kilometre ayan oğu saga xoz xitta yösün xoz yolu yol. Üstü hüna xandordo sey sön goz yolu yol. Üstü zali yıkıya yojo ilinga daha belgiş sön İlyirdo belgiş sön belgiş dolu yol. Zuhra hayır mi yeti. İyi. Jedouch bes erst torden das zum der gut zum mal raus. Wo was es sagül hier stark as hayır ye zaytsun. Turuka ist kaum immer so. Valla hasta ali استغيلي es barbu bizim var استغيس. Ne can yolcuyuz, yolcuyuz. Hayeti şihas. Bageti şihasons. Ama hayat mı ya? Kirgişti var hayat görmüyoruz. Ay kirişti o. Sen ne var? Haber geçsiniz. Ya sen ne görmüyorsun sen çık. Ona hoch kalmaya geçti. Flo. مش فلوس هيك حاجة يعني هي نقص هيك. Kapıdı tuğ. Bırakçı da niye? Ya zütüşür. سمعت بريتش هيك. مش ya cıbraya ya rahveti. داود جبر يحسبك. Tahkı bırakçı da niye git ya zokra ya. يا زهرة يس بريتش هيك قاعد. ها الله جبر هو عوض. سنجي بريتش هيك زهرة ياش. Vay ha ama gizlice ister tordan çabuk. Hasta kaçav hayana sam. Yemin oldu da ben şimdi ya. أي أصدوس أنا واحد كمان. Yemin oldu yok dost diye şu. İşte o su koht ama kalıyor. أنا شيء كم اسمه ولا دوستي داس إيش تعال كم أزم.